وارض بما قسم الله لك ویل راضی اسی کا باغ سبحان اللہ تعالیٰ سستا بقسمت کی لکلی دی. ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائے قلت انا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وی ما عرضک جہد اللہ محبوب علیہ السلام زبا چکم دی دقا کلمات بزران سر محفوظ کم دقا بزواق لما پینز کلمات. ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائے فاخذ یدی حضور پاک علیہ السلام زمان لاس کنیو فعد خمسا او پینزے راتا اشمار لی اغا کلمات اغا خبر راتا حضور علیہ السلام پینزے پا پینزے باندے اشمار لی. کم کلمات تھی. ویدوار جہانو سردار مبارک کو فرمائے چھ اتق المحارم دا محارم نزان ساتا دا حرام نزان ساتا. چکم حرام کارون دی حرام سیزون دی حرام مال دے اتق المحارم دا حرام نزان ساتا. چکل دا حرام نزان ساتی تکن اعبد الناسی وی حضور علیہ السلام فرما جتوا خلقوں کی زیاد عبادت گزاری. تکن اعبد الناسی تب خلقوں کی زیاد عبادت گزاری. یا خدا مطلب کہ اے ابو ہریرہ سے بیا بدی پا عبادت کے خوند و لذت ہوئی عبادت کے بدی اجر اور ثواب ہوئی. ذکر چھے انسان کلا حرام رزق خورینو بیا چکم دی دا منز و دا عبادت بیا خواہ مقصد حاصل نشو کنا ذکر حرام رزق دے. حضور علیہ السلام فرمائل اتق المحارم دا حرام نزان ساتا تکن اعبد الناس تو بخلقوں کی زیاد عبادت گزار شی. یو خبرہ وی دوائے میرا تو فرمائل چی وردو بما قسم اللہ لکا راضی اسی کا باغ سبانی جس اللہ تعالیٰ استاد بار قسمت کی لکلی دی. وردو بما قسم اللہ لکا ویل راضی اسی کا باغ سبانی چی اللہ تعالیٰ استاد بقسمت کی لکلی دی. سچی دے بلاس کی دی سچی دے بخبل حصہ کی دی نو بخبل حصہ باندے صبر کوا. تکن اغن الناسی تو بخلقوں کی زیاد مضبوطی زیاد بغنی زیاد بمالدارے تو بل مال تا بدزبخ کی گی نا کنا. تکن اغن الناسی تو بخلقوں کی زیاد غنی زیاد مالدار وے تونگر بے مضبوط پہ بخلقوں کے تو یہ مخبرہ. اور ادری میں رہتا او فرمائلا جو احسن الى جارکا تخپل گاونڈی سردی خسلوک ساتا واحسن الى جارکا تکن مؤمنا تخپل گاونڈی سردی خسلوک ساتا تکن مؤمنا تبشی مومن تبسی مومنیے تکن مؤمنا مومن بشی یعنی کلک مومن بے کلا. وَأَحْسِنْ إِلَىٰ جَارِكَ خپل گاونڈی سره خسلوک ساتا گاونڈی سره خساتا خسلوک کوا خطالق ساتا نو تکن مؤمنا. حضور علیہ السلام او فرمائل چه تب سی مومنی تا ایمان پا خون بانے با بیا پوشی. دری خبر شوی. اور سلورم نمبر راتا او فرمائل جو احب للناس ما تحب لنفسکا بل زان دا پارا جس خوخی نو اگا دا بل دا پارم جی کم دی خوخوا. خندا دیر مکوا دیر خندا مکوا دیر خندا ظلم اڑکئی.